بلوچستان کے شہر تربت میں محکمہ صحت ضلع کیچ کے لیڈی ہیلتھ ورکر کے 39 خالی پوسٹوں پر بھرتی کے لیے انٹرویوز لیے گئے۔ 39 پوسٹوں کے لیے 1150 امیدواروں نے آج 13 مارچ کو ڈی ایچ او کیچ کے آفس میں انٹرویوز دیے۔ ایک امیدوار نے انٹرویو کو خانہ پوری قرار دیتے ہوئے کہا۔ جی، میں لیڈی ہیلتھ ورکر واسطہ وتی کاغذ جمع کتگاں، بلے منا نہ لگی کہ ادا انچو مردم لگی بغیر سفارشی والا۔ ادا سفارش والا پیسرا چہ لگتگاں۔ او 29 پوسٹا 2000 مردم وتی جمع کتگاں، ظاہر ہے کہ پیسرا چہ لگتگاں مردم۔ اے واسطہ ٹائم پاس کنگا واسطہ سجے عوام بزگے نماز شتا وا چوکے بزگا۔ اتکگاں ما سوبگین ادا پانیگا۔ ادے ڈاکٹر اوں پدا شری سرا اوں ٹیسٹان توار اوں نہ کناں۔ اوں پدا ما سفارشی مالا توار کناں کہ نام واسطہ کہ فلانی ٹیسٹ داتا۔ تو شما ٹیسٹ نہ داتا۔ ٹیسٹ جند نہ داتا۔ ما سوبگین اوشتاتگا۔ ہمے سوبی 9 بجہ اتکگا۔ اوں من نام ہوں شروع اتکا ہوں۔ بلے من توار دنگا نہ کتا۔ جبکہ کچھ امیدواروں نے کہا کہ صوبائی وزیر سید احسان شاہ نے اپنے محکمے میں میرٹ پر بھرتی کا آغاز کر کے بے روزگاری کم کرنے کی کوشش قابل ستائش ہے۔ ڈی ایچ او کیچ ڈاکٹر عبداللطیف دشتی نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ سید احسان شاہ کی ہدایت پر شفاف بنیادوں پر بھرتی یقینی بنا رہے ہیں۔ ٹوٹل پوسٹ ہستے 39 پوسٹ بوتگا اور اپلائی کتا 1150 مردماں۔ ایل ایچ ڈبلیو اے پوسٹ ڈسٹرکٹ کیچ ءَ خالی بوتگا، ہمیشانی واسطہ شاں اپلائی کتا اور مرچی ہستے 13 تاریخ ءَ مارچ ءَ انٹرویو بوتگا۔ الحمدللہ شریں طریقے بوتگا۔ مخلوق کو آرا ما انشاءاللہ یقین دہانی کرائنے صحیح سلیکشن بھی اور صحیح مخلوقانی سلیکشن بھی انشاءاللہ۔ ما اے سال ءَ ایس این ای واجہ شاہ صاحب ءَ مارا گوشتہ بوتا کہ 200 پوسٹ ما مان کتا نوکیں 2023، 22، 23 ایس این ای توکا۔ انشاءاللہ 200 پوسٹ کہ ببا مئے بی ایریا کہ ہرچی است علاقہ آ درو کور بنت۔ اے ہما پوسٹ کہ مئے وت خالی پوسٹ کہ است لتے مرتا لتے ریٹائر بوتا ہمے پوسٹ جی۔ حکومت مختلف محکموں کی آسامیوں پر بھرتی کا آغاز کرے تاکہ تعلیم یافتہ نوجوان سرکار اور ریاست سے مایوس نہ ہوں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔